History maker Balochi. شاہ واہگ۔ نبشتہ کار اے آر داد۔ چارمی بہر۔ قاضی ءِ مسیت۔ پیشیم ءِ نماز کٹتگ ات۔ ملا حافظ ابراہیم وتی رہبند ءِ پدا سید ہاشمی ءِ ودار ءَ گوں ابراہیم لشکری ءُ احمد ءَ نشتگ ات۔ دیما آدینگ ءِ شپ ات۔ اشاں سیل ءُ سواد ءَ کوہ ءَ روگی ات۔ سید ءِ یک ٹولی یے ہمیش ات۔ گوں ہمیشاں ہمک آدینگ ءِ شپ ءَ ماں سری بند ءَ دیوان ات۔ ملا حافظ قاضی ءِ مسیت ءَ نماز دنت۔ شنبہ ءِ شپ ءَ شاہنامہ فردوسی، گلستان ءُ بوستان ءَ کہ آئی ءَ پہ دل زپت ءُ یات انت، آیانی بلوچی بدل ءَ مردماں گوشیت۔ آئی ءِ دیوان ءَ برے برے سید ہاشمی ہم ہوار کپیت گوں۔ مسیتاں نندگ ءُ کسہ ءُ گپ ءِ رواج ادا کوہن انت۔ اے ربیت ءِ بنگیج چہ مولوی محمد حسین ءَ بیت۔ آئی ءَ ہمک آدینگ ءِ شپ ءَ شاہنامہ فردوسی ونتگ ات ءُ مانا کتگ ات۔ آئی ءِ رہبند اش ات کہ نندوکانی نیام ءَ کتاب دستا کرتگ ات، ترتگ ءُ ونتگ ات۔ کسے کہ ہبینگ بیتگ ات، مولوی ءَ پاد آئی ءِ دلبند ءِ سرا ایر کتگ ات ءُ گوشتگ ات، وپسگ ءَ لوگ ءَ برو۔ کسا نہ لوٹتگ ات چہ شاہنامہ فردوسی ءَ زبہر بہ بیت، پمیشکا ہر کسی جہد ہمیش ات کہ واب مہ کپیت۔ مولوی کہ ادا چہ لڈت ءُ کراچی ءَ شت، آئی ءِ دست آئی ءِ نودربر حافظ ابراہیم ءَ زرت۔ حافظ کسانی ءَ گرمپک ءِ نادراہی ءَ کور کتگ ات، بلے دل ءُ پہمی رژنا اتنت۔ آئی ءَ گلستان ءُ بوستان، شاہنامہ اے درہ پہ دل یات اتنت۔ سید ہاشمی کہ تہا پترت، احمد ءَ باریں وتی کجام بیر گرگ ءَ آئی ءِ سرا ملنڈ کت۔ وت گوشئے وہدا بزان یا مرچیگیں روچ ءَ شر بزان کہ بانداتیگیں روچ باریں کیا نصیب بیت۔ ما نیم روچگینیں واجہ ءِ ودار ءَ نشتگیں، مرد باریں کجام سری میتگانی چوک انت۔ سید ہاشمی ءَ درائینت۔ کزا ہوں مردم ءِ سرا کپیت۔ ورنائی اتکگ ات، دلمانگ انت منی سرا چیزے نبشتہ بکنت۔ ہمائی ءَ گوں کمے بے وہد بیتگ۔ من چہ قاسم ءِ ہوٹل ءَ تچک ءَ شمئے گورا پیداک آں۔ دگہ ہیر انت نا؟ آئی ءَ ملا ءِ نیمگ ءَ چارت ءُ وتی گپ آسر کت۔ ملا ءَ بچکندت کہ آئی ءِ گورا بید ءِ ایشی ءَ دگہ چے است ات۔ آدینگ ءِ شپ انت، پدا مرچی ماہ ءِ 14 انت۔ ابراہیم لشکری ءَ احمد ءِ نیمگ ءَ چارت ءُ گوشت۔ احمد ءَ ہچ نہ گوشت۔ سید آئی ءِ باریں کجام کوہنیں گپے ءَ چہ کستیگ ات، لشکری چت ءُ دیم ءَ کت۔ شما گوں والی ءَ اے آغا حشر کاشمیری ءَ کدی یل کن ات؟ لشکری ءَ تامری بچکانی پیمیں وتی چشمک کمے جہل کت ءُ آئی ءِ نیمگ ءَ ہمے رنگ ءَ چارت، گوشئے پیش ءَ چہ سرپد ات کہ سید کجام سرحال ءِ سرا گپ کنگ لوٹیت۔ بلوچی ءَ زاناں کسہ ءُ کسمانک نیست؟ ہر روچ احمد خان ءِ بے تبیں رجانک ءَ گوں بلوچی زبان شما گرک ءُ لگانڈو کتگ۔ سید چہ گپے؟ لشکری ءَ وا میار پر نہ بیت کہ اے ازمکار ءُ بامردے، ایشی ءَ کہ کارے دئیگ بیت، اے کنت ئے۔ حافظ ءَ نہ لوٹت کہ سید ءُ لشکری ءِ نیام ءَ دگہ دپجاکی بہ بیت۔ گپ ءَ را آسر کنگ لوٹت۔ ظہور شاہ، آغا حشر کاشمیری ہند ءِ شیکسپیئر انت۔ لشکری ءَ گوشئے لوٹت ہم کہ سید اے سرحال ءِ سرا گپ بجنت۔ بابا، کس ہند ءِ شیکسپیئر نہ انت، اے شیکسپیئر ءِ درور ہم بوت نہ کنت۔ یکے ءَ کہ زبان مہ بیت، آ اردو کلاسیکل زبان عربی ءَ بگوشیت، آئی ءَ بازار نیست۔ اے ہمے انگریزانی شیوارتگیں سسا ساچانی منت ءَ زندگ انت۔ نذیر ڈپٹی بیت کہ مولانا عالی، اشاں دراہ چہ ہمے انگریزاں زرتگ انت۔ والی ءِ چک ءِ برک ءَ شمارا ہزاراں بلوچی کسمانک ءُ گیدی کسہ است انت۔ چماں چہ یکے ءَ کسمانکی رنگے ہم دات کتگ ات۔ دومی کجام بسات انت کہ شمارا گونیں بچکاں جنینی گد گورا بدیت؟ یہودی ءِ جنک شما زرتگ ءُ احمد خان کتگ ءُ رستم ءُ سہراب، ولیداد ءُ رحمت سیکی کتگ انت۔ سید ءَ ٹہک دیان ءَ ملا ءِ نیمگ ءَ چارت، پدا گپ گپت ءُ روان بوت۔ آ شپی یکیں تلو ءِ سرا یہودی ءِ جنک، اسپیتیں ہون، رستم ءُ سہراب شما یکجاہ کرتگ انت۔ ہمے یہودی ءِ جنک ءِ کسہ ءِ رد ءُ بند کاشمیری ءَ چہ ڈبلیو ٹی مانکریف ءِ زیمری کسمانک دی جیوش ءَ چہ زرتگ۔ کجام گپ ءَ اشانی بکناں؟ شما وتی دریس ءُ پوشاک ءَ بلوچی بکتین انت۔ تو بچہ منا گوشتگ ئے من رواں نازک ءِ دومی در ءَ سرجم کناں، چم من سست ءُ بزاں ناٹک ءِ چارگ ءَ شتگ ئے۔ حافظ ءَ دل ءِ چماں گوں سید ءِ نیمگ ءَ چارت ءُ درائینت۔ سید ہاشمی ءَ کہ مسیت ءَ بید ءِ اشاں دگہ کس نیست ات، پدی نیمگ ءَ چارت ءُ درائینت۔ من شتگاں کہ بچاراں احمد خان ءَ چونیں جنینی گد گورا دیگ بیت۔ کندان ءَ لشکری ءِ نیمگ ءَ چاران ءَ پدا گوشئے جاتیگیش پرتک انت۔ اے والی ءُ انگریز لوٹنت کہ بلوچی زبان ءُ ربیدگ ءَ مژارو ءُ تہاردیم بکننت۔ پہ ما ہچ پشت مہ گیجنت۔ اے والی ہما انت کہ انگریز ءِ دمب داشتگ، مئے ہر چیز ءَ لپاشان ءَ روان انت۔ احمد ءَ پدا آئی ءِ دپ ءِ سرینگ ءِ نیمون ءَ درائینت۔ گڑا تو وت پرچا پہ اشاں ناٹکے نبشتگ نہ کن ئے؟ بچار، ہر گپ ءِ پسو ایش نہ انت کہ ہر چیز منی کوپگ ءَ لڈگ بہ بیت۔ اے مغل زاناں مرتگ، ہزاراں کسہ ایشی ءِ گوچاناں بستگ ءُ اے ہوٹل ءُ پرا ہوٹل انت۔ ہمیشی ءِ کسہاں چہ یکے درے بزیرنت ءُ کسمانک ءُ ناٹکے بکننت۔ سید، اے وَ پارسی ءُ عربی ءِ کسہ انت۔ اشانی تہا بلوچی کج انت؟ حافظ ءَ دست کیسگ ءَ برت ءُ مشوک ءِ حقہ ءَ کشان ءَ وتی گپ دور دات۔ ہئو، من چو سرپداں، بلے کسہ یک ڈگارے ءِ سسا ساچ نہ انت۔ ہمیشانی تہا بلوچی ءِ بازیں ذات ءِ کسہے ہم دست کپیت، بلے اے چو کہ بلوچی ءِ کسہاں نہ زان انت، ہمے فارسی ءَ اگاں بلوچی ءَ بکن انت کہ مئے رگ ءُ ریشگ یک انت۔ سید ءِ دمانے بے توار بیگ ءَ چہ پد چو کلاگی رہبند ءَ دپ ءَ چوٹ کنان ءَ ملا کریم داد ءِ گیگان ءَ گران بوت۔ کشتی مرا نام من سالار جادو، مردم و جان دارم بہ مطلب خود نہ رسیدم، باقی داستان فردا شب۔ اے نی بساتے، آسرا و بلوچی بکن۔ اے دگہ بہر بانداتیگیں شپا۔ ہمے گپا گوں اے کسہ آئی ءَ آسر کت و ملا حافظ ءَ گوشتی۔ ملا، ما وتی ککڑ شمارا گوستگیں آدینگ ءَ وارینت، مرچی شپ تئی پل انت۔ ملا ءَ کندان ءَ جست کت۔ دربچہ ءِ پل کہ شیہک ءِ، من ءَ و پل نیست۔ سید ءَ گوشئے موہے رست۔ ملا بچار، بلوچی چنچو مزنیں زبانے، ہمے پل ءِ چنچو مانا انت۔ یکے و راستی ءَ ہما پل انت کہ آئی ءِ تہا درچک، کنر و لیمبو، دگہ نیبگ مان۔ دومی پل ہمے باریگ و رند انت، بزاں مرچی تئی باریگ انت۔ پدا ایشی ءِ دو سے دگہ مزنیں مانا انت۔ یک پلے ہما نادراہ گوشنت کہ 40 روچ ءَ داں لوگ ءَ در مئیت، وت ءَ چیر بدنت۔ گوشنت پلانی ءَ وت ءَ پلتگ۔ پلگ باز جاہ ءَ پہ پاریز ءَ ہم کارمرد بیت۔ کسے کہ نادراہ انت، گوشنت وتی دپ ءَ بہ پل۔ احمد ءَ باہند کت و جبزگی درائینت۔ اے و مزنیں لبز گنجے ترا گون، اشاں پرچا نبشتگ نہ کنئے؟ سید ءَ احمد ءِ زنڈیں چم و سیاہیں دیم ءِ نیمگ ءَ چارت و درائینت۔ آ گپ ءَ یل کن۔ مرچیگیں شپ ءِ سیلاپ ءَ باریں ترا زر و مرے گون یا ایوک میگ ءَ کائے و ورے؟ ملا و لشکری ءَ اے گپ ءِ سرا ٹہک دات، پرچا کہ دراہ سہیگ اتنت کہ احمد ءَ بس یک رندے باریں چہ کجا ککڑے چیر کشتگ و آورتگ ات، دگہ ہچ نہ داتگ ات۔ من دگہ چے بدیاں؟ شمئے ورگاں گراداں۔ کاشی گدار دراہ اے کنڈگ ءَ منا بڈ ءَ آں۔ انگت دگہ چیزے بدیاں؟ احمد ءَ وتی گپ جت ءُ ہشکیں دپ ءَ را تر کنگ ءِ نیمون ءَ للکی انچو آیانی سر ءَ ترینت، گوش ئے بینگے ءِ یک ءُ دو ترمپ آیانی سر ءَ کپوک بہ بیت۔ بچار رحمت ءِ بچ، راست بگوش، ترا تینچو زر گوں؟ مرچی وتی ٹگیاں بل۔ احمد ءَ بچکندان ءَ گوشت، آس کپات واللہ، منی و زر ہر وھد تو وت داتگ اَنت۔ من و امبے نہ چتگ کہ دائم تئی زرانی دیوک بہ باں۔ بیا بوش ترا مرچی پٹاں۔ چو نہ بیت کہ ترا چیزے گون مہ بیت۔ سیاد پاد اتک ءُ کندان ءَ احمد چو آرت ءِ گونی ءَ چنڈت۔ پٹان پٹان ءَ دستی آئی ءِ باسک ءَ کپت۔ باریں گرگ بیت ئے ناں؟ اے چی یے؟ اے رہنے منی مات ءَ چہ گواتی ءِ مات ءَ بندائینتگ۔ گواتی ءِ مات ءَ چہ؟ او من نادراہ بیتگاں۔ سید ءَ ملا ءُ لشکری ءِ نیمگ ءَ چاران ءَ گوشت، بلے کلدارے ناں؟ احمد ءَ گوشت، او بلے دم کتگیں کلدارے۔ احمد ءَ سید باز منت کت کہ ایشی ءَ مہ بوجیت، بلے آ زور ات چہ باسک ءَ بوتکے۔ احمد ءَ دست بندان ءَ گوشت، ہدا ءَ بچار اے کلدار ءَ بل، من ءَ مات جنت۔ سید ءَ درائینت، تو ہچ مہ گوش، تئی مات گوشی زاناں تئی دست ءَ بستگ۔ سید ءَ ہمے کلدار کہ چیزانی گروک ابراہیم لشکری ات، ہمائی ءَ دات ءُ گوشت، پکل ءُ بزار ءِ کار بیت۔ حافظ ءَ اے گپ دیما آورت کہ عشاء ءِ نماز ءَ پد سرگرگی انت کہ پدا چو مہ بیت اودا مارا پہ نندگ ءَ شریں جاگہے مہ رسیت۔ احمد وتی منجل ءُ ساماناں گوں تلاوگ ءِ دپ ءَ کئیت ءُ اوشتیت۔ من ءُ سید ادا چہ در کپیں۔ لشکری تو چو کن، حسین ءَ گوں باجہ ءَ بزیر ءُ امام ءِ دیما بوشتیت۔ سید ءَ باہند کت۔ اناں مرچی رمی شاعر ءِ بچ عبدالنبی ءَ بریں کہ یکے گٹی وشیں، پدا بیگم اختری ءِ غالب ءُ میر ءِ دستونکاں وش گوشیت۔ ماہکان ءِ بانک چد ءُ گیش سمبہیت۔ کمے بے تواری ءَ پد لشکری ءَ درائینت۔ آ وَ گوشی، من سوت نہ جناں کہ منی مات گوشیت مردم ترا چم کناں۔ درائیناں پجیگ ءَ کندت کہ مسیت ءِ دپ ءَ گوزوکیں جنی آدمے چہ اشانی کندگ ءِ توار ءَ دمے اوشتات ءُ اشانی نیمگ ءَ چارتی ءُ پدا راہ کپت۔ گوشئے سید ءَ پجارتگ اتی۔ ہما دمان ءَ اے شعری ونت۔ کاگدیں دیم تئی چارگ ءَ پولنگ نہ چن، ساعتے ءِ نند ءُ نیاد ءَ منا چمدار مہ کن۔ آئی ءِ ہمراہ نہ زانت کہ اے شعر آئی ءَ پہ عبدالنبی ءَ گوشت یا پہ ہمے راہگوزی جنین ءَ۔ سید ءَ گل کنان ءَ درائینت، عبدالنبی ءَ من وت کاراں، شما بس وتی کار ءُ چیزاں جریدگ بکن ات۔ پاد آیت کہ ملا نیمروچ ءَ کمیں وپسیت، چو مہ بیت آئی ءِ اسر کزا بہ بیت۔ ملا ءَ کندت ءُ اے گپ ءِ گیشینگ ءِ جہد کت۔ بچار من کوریں مردمے آں۔ گوں من اے دیوال ءُ دریگاں درنجلک بیگ گران انت۔ ککڑ ءَ باریں گراں کہ ناں، سہب ءَ شر رزوا باں۔ وت ہم کندت۔ ملا لشکری تئی ہمراہ انت۔ مگرب ءِ نماز ءَ پد ہونک ءِ دمک سیاہ ءُ کل انت۔ میر سکی ءِ درائیں ککڑ ہمودا دیوال ءِ سرا درنگ بنت۔ اگاں کسے شمارا گندیت گڑا مامی کپتائی بیت۔ ہمے کہ روچ وتی دیما گیپت، آ ہمے دمکاں چکتو انت۔ داں وتی آپ ءَ گواز نہ کنائینیت۔ دراہیناں ہمے رنگ ءَ کندت، گوشئے اے دراہ آئی ءِ آپ ءِ گواز کنگ ءَ شریدار انت۔ من ءَ ہم روگی انت کہ میریں والی ءَ سہبی وتی ربالو دیم داتگ کہ من ءَ شپی آئی ءِ دربار ءَ ساڑی بیگی انت۔ من اے ماہکانی ءِ بانک ءَ پہ کندورہ ءُ اگالی ئیں مرد ءَ گوں مٹ نہ کناں۔ ہرچی بیت، بلی بیت۔ لشکری ءَ گوشئے سید ءِ ہمے والی ءِ نپر ءُ کاسد ءَ چہ پلے رست۔ نی بدار پاداں، من ہم اشکتگ کہ والی ءَ سید وتی دربار ءَ لوٹتگ کہ بیئیت ءُ گپ ءَ تچک بکنت۔ سید ءَ انچو سما کت کہ والی ءَ آئی ءِ سرا مزنیں ڈوہ ءُ میارے لڈتگ۔ گپ چہ شما چیر نہ انت، والی ہمے بریٹش ءِ چارو ءَ سرینتگ کہ جد ءُ جہد روتاک ءَ بند بہ کنائینیت۔ آئی ءِ وس نہ روت، اشاں مئے نائٹ دربرجاہ ہم بند کتگ ات، بلے بے وس انت۔ والی ءِ گوشگ ہمیش انت کہ اے کسانیں شہر ءَ ہرکس درائیں ہالاں سہیگ انت، دگہ روتاکے کشگ نہ لوٹیت۔ سید ءَ گپ ءَ را کٹینت ءُ پاد اتک۔ من رواں کہ مگرب ءَ آئی ءِ کاسد جلائی کیت کہ من گوشتگ ات، روزرد ءَ بیا ءُ منی کاگد ءَ پہ والی ءَ بر ءُ سر کن۔ دراہ پاد آیگ ءَ اتنت کہ سید ءَ کندان ءَ احمد ءِ نیمگ ءَ چارت ءُ گوشت، احمد، نی پہ مرگ ءَ لانک ءَ بند۔ احمد ءَ اوشتاتگیں جاہ ءَ پہ ابکہی درائینت، پرچا؟ سید ءَ پسو دات، دم جتگیں رہن ات وارتگ، انگت گوش ئے پرچا؟ شما ہم گون ات۔ سید ءَ کندان ءَ گوشت، مارا پہ ہدا ءِ حکم ءَ ہچ نہ بیت۔ کپارت چہ تو چست بنت۔ حافظ ءُ لشکری ہمے گپ ءِ سرا ٹہک دیان ءَ در کپتنت۔ احمد مونجا ءُ ملور وتی کوشانی دیما اوشتاتگ ات ءُ سید چارگ ءَ ات۔ بلکیں کندان ءَ چک جنت ءُ آئی ءِ نیمگ ءَ چاریت۔ دمانکے ءَ رند سمائی کت کہ بید ءِ آئی ءَ مسیت ءَ دگہ کس نیست۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔